السلام علیکم دوستو، میں ثمر عباس، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، ناں میں رکھیا یل ولل۔ سامݨے تہانوں میری ڳاں نظر آندی پئی ہوسی۔ اس ڳاں نا اڄ تقریباً پنجویں ݙیہاڑ ہے، نہ کجھ کھاندی پئی ہے، نہ پیندی پئی ہے۔ تے اے تقریباً ٻدھی میں شہر وداں تے تقریباً اتنے بندے آئن، اتنے بندے آئن، کہیں آکھے یار اس دے پیٹ اچ مسئلہ ہے، کوئی آہدے چھتی تھی کھڑی ہے، کوئی کائی ڳالھ کریندے، کوئی کائی ڳالھ کریندے۔ یقین کرو بھائی، میں آپ سݨ سݨ کے نا ہݨ کملا تھیا ٻیٹھاں، میں تاں کائی سمجھ نہیں آندی بھائی آخر ڳاں ہے کے۔ تے لالا، میرا ولاگ بݨاوݨ دا مقصد اے ہے کہ تساں سارے فرینڈاں دے اڳوں ریکویسٹ ہے کہ میری ڳاں واسطے دعا کرݨی ہے، مہربانی۔ اے بندہ ہی نظر آندا پئے، ایݙوں اے بندہ ہی نظر آندا پئے، اے بندہ ہی نظر آندا پئے، تے باقی اے ہی ٻیٹھا ہے سامݨے، اے تبصرے چھڑے پئے نی۔ اس توں بعد کوئی، اے ہݨ میری ڳاں دی دوائی آئی پئی ہے، اے ہݨ ڳاں دی دوائی آئی پئی ہے۔ تے اڄ تریجھی ݙیہاڑ ہے، بیمار ہے، بھلا بندیاں ہی مشورہ انج ݙتا ہے نا، میں ہی چیتے چوں نکل ڳیا، میری ڳاں ہی چیتے چوں نکل ڳئی ہے۔ تے ہاں یار، تے اتنا کوئی آکھے یار بخار ہے، کوئی آکھے سر اچ تاپ ہے، کوئی کائی ڳالھ کریندا ہے، کوئی کائی ڳالھ کریندا ہے۔ تے دوستو، تہاݙے اڳوں اپیل ہے، کمنٹ اچ دعا کریا میری ڳاں واسطے، تے مہربانی۔